عمران خان دی حکومت او معاہدے کیتے ہن I am F نال، جیندی وجہ کنوں اڄ ساکوں اے مہنگائی دے سارے چیزاں فیس کرنیاں پیندیاں پئن۔ پاݨی تھی ڳیا، اے چیزاں، اے تے بنیادی چیزاں ہن، اے تے بݨدا ہی نہیں۔ اتھاں تک جیڑھا وی ہوسی، جیڑھا حکمران ہوسی، جیڑھا وی سلیکشن تھیسی، او اے چیز ݙیوݨے۔ پاکستان مسلم لیگ نون اے ذمہ داری چاتی ہے کہ اتنے مشکل ٹائم which جیڑھے ہر بندہ یا ہر پارٹی، جیڑھی وی سیاسی پارٹی ہے، او اپݨے سیاسی مستقبل دے چکر وچ کوئی وی حکومت کوں سنبھالݨ واسطے تیار کائنا۔ تے ملکی حالات انتہائی بری حالت وچ پہنچ چکے ہن۔ ڈاکٹر صاحب، تساں آہدے پیو پاکستان مسلم لیگ نون اے ذمہ داری چاتی ہے۔ اڄ مریم نواز آہدی ہے تے ساݙی حکومت ہی نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین نال میں ہاں عدنان انجم۔ میں ایں ٹائم جامپور وچ موجود ہاں اور میرے نال موجود ہن ڈاکٹر قاضی سمیع اللہ حماد صاحب، جیڑھے عمار اویس دی ورکری نال 24 گھنٹے اوندے نال ہوندن۔ انہیں کنے پچھدے ہیں حلقہ 193 دے کیا حالات ہن۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ ہاں، لوکیں نال ورکری کریندو، نون لیگ دا ناں گھن تے لوکیں دا کیا رسپانس ہوندے؟ سر، سب کنوں پہلے تے ایندے وچ واقعی کوئی شک کائنی، مہنگائی ہے اور بہت زیادہ ہے۔ عام آدمی واسطے ایک بہت بڑا بوجھ ہے۔ لیکن اگر تساں تھوڑا جہا ایکوں توجہ نال تے تھوڑی اکھیں کھول کے اگر ساݙے عوام یا ساݙے لوگ ݙیکھن، تے بیسیکلی اے سارے انہیں غلط معاہدیں دا نتیجہ ہے جیڑھے 2017